چونکہ سنگت آک بالکل ہیت کریر، کنا ہم چند گزارش ءُ نما مون آ۔ داکان مست ای 2013 ٹی ہم دا حلقہ غان الیکشن کریٹ۔ وعلیکم السلام۔ بر ناصر جان، گدرینگ۔ امین جان، گدرینگ مون اس۔ جی، بابو صاحب۔ 2013 ٹی ہم ای داکا الیکشن کریٹ۔ ای ہندا اراغا 2013 ٹی ہم بسٹ، ہندا شار ٹی، ہندا محلہ ٹی اسہ زبردستو کارنر میٹنگ اس مس، لیکن الحمدللہ ہرا ٹائما کہ رزلٹ بس، بالکل دنکہ ریاض احمد زہری صاحب پارے، دا شار آن کنے اسہ کامیابی نا بھرپورو رزلٹ اس ملا۔ ای بالکل دا سمجھوہ، نن بحیثیت بلوچ، بحیثیت براہوئی، نن ہراڑے زبان اس ایتنہ یا ہراڑے ننا کمٹمنٹ اس مریک، ننا مونا پاسداری کہ حتی الوس کوشش کینہ، اور دا ننا روایت مسنے۔ اور الحمدللہ دا شار والا کہ ہرا وڑ ٹی کنتو زبان کریر، ہرا وڑ ٹی کنتو کمٹمنٹ کریر، کنے او 2013 ٹی بھرپور کامیاب کریر۔ ظاہر ءِ دا سیاست ءِ، سیاست آزاد و عمل اسے، کس کس ئنا ذاتی غلام اف۔ ہراڑے انسان نا ضمیر، ہراڑے انسان نا سوچ، ہراڑے انسان نا فکر جوڑ مریک نے، او کس ئنا محتاج اف۔ او تینا فیصلہ ءِ بالکل آزاد طریقہ ٹی، اونا دا حق ءِ کہ او تینا فیصلہ ءِ سیاسی او تینٹ کے۔ تو الحمدللہ داڑے ہم دا سنگت آک ہمو ٹائما ہرا سیاسی فیصلہ کریر، کنے دا سنگت آتا زیہا فخر ءِ، اور کنتو ہمو الفاظ آک افس کہ ہرا وڑ ٹی تینا مخلوق نا، تینا ایلم تا، تینا برادری نا یا دا کلی بنگلزئی ٹی مختلف قبیلہ غاک کہ اریر، چونکہ داڑے شاہوانی ہم ارے، داڑے سمالانی ہم ارے، داڑے بلوچ ہم ارے۔ ای داڑے ہمو شاہوانی تا ہم اراٹی اسہ میٹنگ اس کریٹ، ثناء اللہ غا اس تا۔ الحمدللہ ہمو سنگت آک کل کنے مون ئنا اوار سپورٹ کریر، کنتو ہمو الفاظ افس کہ ای امر نما شکریہ ءِ ادا کیو۔ بہرحال ولدا ہم ای نما مشکور اٹ، اور ای اسہ گڑاسے نا ضرور یقین دہانی کیوہ، ہرا کہ نم تینا مسئلہ غاتا نشاندہی ءِ کریرے سفر خان و یا فہیم جان نا، ای ظاہر ءِ ای ہم ہنداڑے رہینگیوہ۔ کنا واسطہ ہم، کنا تعلق ہم ہندا علاقہ نا مخلوق تون ءِ۔ ای بالکل نما بنیادی آ مسئلہ غاتیان بالکل ای سمجھ تخوہ، ای پوٹ اور ای چاوہ کہ داڑے ہرا ہرا بنیادی آ مسئلہ غاک ءُ۔ لیکن خدارا دا ووٹ ئنا کہ اسہ پرچی ءِ نے، دا نما مستقبل نا چنا تا تقدیر ءِ بدل کننگ نا ہمو پرچی ءِ، داٹی بھاز بھلو قوت اسے۔ نن اسل ہچ افن۔ ہر کس کہ داڑے سیاست کیک یا پائک کہ پارلیمانی سیاست کیوہ، اونا جند ئنا بالکل اسہ کمٹمنٹ اس مرو، اسہ جدوجہد اس مرو۔ سیاست نا مقصد ہم ہندادے کہ تینا مخلوق نا خدمت ءِ۔ لیکن دا اسہ نما ووٹ ئنا پرچی، اود ہراڑے ہراکا سر کیک، اونا اندازہ نمے شاید اف، لیکن ننے ضرور دانا اندازہ ارے سیاسی آ مخلوق ءِ۔ اینو ظاہر ءِ داکان ایم این اے اس ہم منتخب کریرے 2018 ٹی۔ نم داکا اسہ ایم پی اے اس ہم منتخب کریرے، لیکن کنے افسوس دادے کہ اینو ہرا کہ کل آن زیادہ دا بنیادی ءُ مسئلہ ءُ کہ نم اینو داڑے تذکرہ تا ذکر ءِ تا کریرے، دا کہ حل متوس گڑا ننے سیاست کننگ نا حق اف۔ گڑا بایدے کہ نن تینا مخلوق کے ریفپن۔ کنا تو زبان آ شاید ای نما مونا غیر پارلیمانی الفاظ اس انشاءاللہ ای کپروٹ، لیکن ای ضرور دا ہیت ءِ پاوہ کہ بایدے نن تینا مخلوق کے ریفپن۔ اگر نن پانہ کہ واقعی نن خدمت نا کہ ارے جذبہ تخنہ، گڑا دا بنیادی آ مسئلہ غاک کنا خیال پائے دا تو ہندنو مسئلہ ءُ، دا تو بندغ نا وس ئنا ءُ کہ بندغ تینا مخلوق کہ دا مسئلہ غاک حل کے۔ ظاہر ءِ داکا بڑزا تو نن اینو وفاق ٹی ننا ایم این اے وفاقی وزیر مس۔ دا علاقہ نا ایم این اے صاحب کہ ارے وفاق ٹی فیڈریشن نا، مطلب وفاقی کابینہ نا حصہ جوڑ مس۔ اگر اوڑان کہ دا چند بنیادی و مسئلہ حل مفسہ، گڑا کنا خیال پائے اود اسل حق اف کہ نا اراغا برے، کنا اراغا برے۔ اوٹان مستی فہیم اور اونا سنگت آتے نیشنل پارٹی ٹی شمولیت آ خوش آمدید پاوہ تا۔ اور اینو دا ننا سفید ریش آک توسنو، پیرنگ آک ننا اور ایلو نوجوان آک۔ دا تمام ننا بروکا سنگت آتے بھاز بھاز مہربانی ہرا کرے ننا سفر خان بھائی نا پاننگ آ بسورک، نوروز خان نا، شبیر احمد نا اور عمران بنگلزئی نا۔ تو دا سنگت آتے بھاز بھاز مہربانی ننا پاننگ آ بسر۔ اینو ننا داڑے مچ مننگ نا کرے مقصد صرف ہندادے کہ ننا شار ئنا کرے۔ کل آن مست تو ای نما بھاز شکر گزار اٹ، اینو نم ننے ٹائم تسرے کلی بنگلزئی ٹی۔ داڑان مست ہم نن بسونن، تقریباً بھاز پروگرام مسونو حاجی صاحب نا الیکشن نا حوالہ ٹی اور مختلف ننا ایلو تا پارٹی میٹنگ تا حوالہ ٹی۔ تو منت وار it اینو نا دا سنگت آتا کہ ہرا کہ بسر اینو پوسکن نن تو شامل مننگ اٹی ءُ۔ انشاءاللہ ہیت آک تو بھاز ءُ، دیرینہ کل ئنا کہ ارے انتاک، کنا خیال پائے بھاز مسائل آک تو بھاز زیادہ ءُ۔ دیرینہ خواہشات آک کہ اریر، اسکول if, نالی اف تو the if, fund آک کننگانو، کنا خیال اربو تا فنڈ آک کننگانو the time scan. نمے کل ءِ سما ءِ ماشاءاللہ the time scan M P اے صاحب آک ننا اور کوئٹہ ٹی بلوچ قوم ءِ نمائندگی نہ مننگ نا وجہ غان تو ڈاکٹر مالک بلوچ صاحب داڑے اسہ پیکج اس تس۔ یقیناً او پیکج اٹی کرے بھاز کاریم مسو، علاقہ بھلن اس گڑا اسکہ، تو یقیناً اسہ تو نمائندگی نہ مننگ نا وجہ غان ارٹمیکو کرے اخس کہ محدود ءُ فنڈ اس ملا، اوٹی کرے حاجی عطا محمد صاحب کرے، مختلف علاقہ غاتے ٹی کاریم کرے، مختلف جاگہ غاتے ٹی۔ نن حاجی صاحب نا شکریہ ادا کینہ، او تینا قیمتی آ ٹائم ءِ کشا ننے تس۔ اور ہیت گپ آک دا بھاز مریرہ سیاست ٹی، لیکن دادے ننا کلی نا ماحول ٹی، ننا گلی تا ماحول ٹی ننا حاجی صاحب آن ننا درخواست ءِ کینہ، او انشاءاللہ ننے داخہ امید ءِ، ننے دا واری کو